تبلا رستيا بتعمي تعمتي رستيا عقابت كركب زي دلسة عم مدري يلا حكي كل سنة تايدلي عقابت دعيتهم تقرنيا قابيات بيهم تفضلوا بدأ إنجليزيا نشتكي كم قالوا لي satisfaction بالوا مالتها عقابتن حنتين تنقال مالتي زي ربالا حجي سلسلة تبتاتنا هذه كان مجمرة عقابت انتهي مالتي بمزحف قدس مسرد تخليت لما لكسابات كمي يروميم عقابت زرخبو لكسابات سي عقابت نخرخبو ليتن محلتن يزعرو يدخمو كمي لوميم زرخبو تاسال سيت لما እግዚአብሔር ሲ ለተዕጋበት ሲ ከሚጌሪዩ ሰሪዖ ዘሎ ዝብል እግዚአብሔር ይመስገን ሕጂ ንጉስ ሰሎሞን በሰለስተ መገዲ መጽሐፍ ቅዱስ ኩሉ ክሪዮ ኣለና ሓደ ሰብ ዕጋበት ክረኽበሉ ዝኽእል መገዲ በሰለስተ መገዲ ይለና ማለት እዩ ተቀዳማይ መገዲ ሰብ ዕጋበት ክረኽበሉ ኢሉ ዝፍትኖ ማለት እዩ ካብ ዓለም እዩ ካብ ምድሪ ኸይዱ ኣብ ምድሪ ዝረኣዮ ነገር ዝሰምዖ ነገር ዓለም ሲ ዕጋበት ክትበኒ ያይሉ ለይትን መዓልትን ክፅዕር ክደክም ይረአ ማለት እዩ ተኻለይቲ ዕጋበት ደቂ ሰባት ከምፅዋ ዝፅዕሩላ ድማ ካብ ምንታይ ኣንተዳኢልና ካብ ርእሶም ማለት እዩ ብፃዕሮም ብኽእለቶም ብሓይሎም ብጥበቦም በዚ ከምዚ መገዲ እንታይ ከምፁ ደልዩ ዕጋበት ክረኽቡ ይፅዕሩ ማለት እዩ እዘን ክልቲአን ዕጋበት ኣየምፅኣንን ንጉስ ሰሎሞን ከም ዝኽሪኦ ኢና ሕጂ እንታይ ኢሉሎ በዘን ክልቲአን መገዲ እንተኸይድና ከንቱ ናይ ከንቱ ዳሓርከ ናይ ከንቱነት ከንቱ ኢሉ እታ ከንቱ ትብል ቃል ብሰለስተ ትርጉም ክትርጎም ትኽእል እያ ከንቱ ማለት መጀመርያ ዘይጠቅም ነገር ማለት እዩ ካልኣይ ድማ ዋጋ ዘይብሉ ማለት እዩ ሳልሳይ ድማ ፈፂምካ ንምርዳኡ ኣፀጋሚ ዝኾነ ማለት እዩ ሕጂ ሰብ በዘን ክልተ መገዲ ዕጋበት ክረክብ እንተደኣ ፈቲኑ እንታይ ዝገብር ዘሎ ማለት እዩ ከንቱ ኢሉ ዝፅዕር ዘሎ ኢለና ሕጂ እታ ምዕራፍ ክልተ ንመለስ ክዝርዝር ከሎ መጀመርያ ምዕራፍ ሓደ ክኸይድ ይቕረታ መጽሓፍ መክብብ ምዕራፍ ሓደ ሕጂ መጀመርያ ንመን ኣረዲእና ደቂ ሰባት ካብ ዓለም ወይ ካብ ምድሪ ከምፅዎ ኢሎም ዝፅዕርዎ ድኻም ኣርኢና ማለት እዩ ሕጂ ካብ ዓለም ክፅዕሩ ኢሎም ክፍትኑ ከለዉ ዓለም እንታይ ትቐርበሎም ኢሉና ከንቱ ነገር እያ ትቐርበሎም ንምንታይ መስለኩም መጀመርያ ኣዳም ክጅምር ከሎ እግዚአብሔር ወላ ሓንቲ ፀገም ዘይብሉ ገይሩ ፈጢርዎ እታ ምድሪ ዝነበረላ ዝነበረ እንታይ ትበሃል ገነት ኤደን ኣብ ገነት ኤደን ሽግር የለ መከራ የለ ጥዑም ዝኾነ ዕጉብ ዝኾነ ህይወት ነይርዎ ኣዳም ግን ብምርጭው እንታይ ገይሩ ካብቲ እግዚኣብሔር ዝበሎ ነገር ሓሊፉሲ ትዕጋበት እምቢ ልወሱሲ እንታይ ገይሩ ባዕሉ ስጉምቲ ወሲዱ ማለት እዩ ስጉምቲ ዝወሰደ ሓጢኣት ኣትዩ ዓለም ሓጢኣት ምስ ኣተወ ድሕሪ ሓጢኣት እዛ ምድሪ እዚኣ እንታይ ኮይና ተባላሸያ ማለት እዩ ሕጂ እዚ ምድሪ እዚ እንታይ ዘሎ እንታይ ኢልዎም ክረግማ ከሎ ንምድሪ እንታይ ኢልዎም ዘፍጥረት ምዕራፍ 3 ቁፅሪ 17 እንታይ ይመስለኩም እሾኽን ተኸርባን እንታይ ትግበር ተንቁለልካ ኢልዎ ሕጂ እዚ ምድሪ እዚ ሓደ ሰብ ዕጋበት ክረክብ ኢሉ እንተደኣ ፅሒሩ እንታይ ዝረኽቦ ማለት እዩ እሾኽን ተኸርባን እዩ ዝረኽቦ ሕጂ እዛ ፃዕሪ እዚኣ ክዛረብ ከሎ ንጉስ ሰሎሞን እንታይ ኢሉ ዘሎ ኣምላኽ ዘይብሉ ፃዕሪ ክገብር ከሎ ኣብ ትሕቲ ፀሓይሲ ኩሉ ከንቱ ናይ ከንቱነት ከንቱ እዩ ኣብ ልዕሊ ፀሓይ ግን እንታይ እግዚአብሔር ይባረኽ ፅቡቕ ነገር ኣሎ ማለት እዩ ሰብ ታሳልሰይቲ መገዲ ዕጋበት ክረኽበላ ዝኽእል ብምንታይ ኣተይልና ምስ እግዚአብሔር ብምስምማዕ ምስ እግዚአብሔር ብምሕባር ንእግዚአብሔር ብምፍራሕ ንእግዚአብሔር ድማ ብምሕጓስ ጥራዩ ዕጋበት ክረክብ ዝኽእል ማለት እዩ ሕጂ መጽሓፍ መክብብ ኣብ ክልተ ከፊሉ የርኢና ማለት እዩ ኣብ ትሕቲ ምድሪ እግዚአብሔር ዘይብሉ ነገር ኩሉ ዝግበር እንታይ ኢሉና ከንቱ ኢሉና ዕጋበት ክረኽበሉ ኣይክእልን ኢሉና ሓንቲ ግን መውፂት ይብልና ዕጋበት ክረኽበሉ ዝኽእል ግን እንታይ ኢሉና ምስ እግዚአብሔር ምዝፈርህ ንእግዚአብሔር ምዝሐጉሶ ሰብ እንታይ ገብር ዕጋበት ይረክብ ኢሉና ሕጂ መጀመርያ እታ ምዕራፍ ሓደ ምስከድና
معرف حدا مسكرنا حجة تجيزي سنزين نقول له أكم بواني حلف إلى خم بوي أبصر شمون تتريهم ما تايتبل كل نجار تايلو يتصغر سرك الزاربوقا أي كأدن عيني له بمرعي أي تسأجبن إذنها بمسمع أي تملن ريهم نفترة كيركا مسترئسي أب عالم كيركا ختم سيلكا مسكركاس عينها أنت يتقبر بمرعي أنت يتقبرنا أي تسأجبن تاي مالتي عقابت يبلكا كلايك إذنها مسمع تاي تقبرنا أي تملن أوكي حجي كمزس لزخنا كاب عالم كيركا كاب مدر خيركا أنتي أتي عقابت كتبصو أي تخلني خا مزيان تحايزة رومي معرف شمونته ملغت باولوس معرف قلت نورد نبن أنتي لله بزولو اتفترت كسا حجي مسانا غينو تايقبرالو كمزس قرقورن قلبلاو كمزا حزون نفلت عنونا أمو حجي بزولو اتفترت بالكله مدرسي قلبلاو حزواس كابز زلاتو نغر وصياس مدحان كتركب انتي تدللا مدحان كتركب تدللا سلازي كابزا مدرسي املاح زي بلو انت دا حدا سب صيرو ويكا املاح زي بلو نغر انت دا بويس انتي يزركب مالتي هيوتو سلام يبلون ويكا عقابت يبلون مالتي زابير المسكن حجينا معرف كلتان يخيل مصحف مقبل معرف كلتان نقول سلامون أم مدرس الله نجارات زفتنو عقابت كركبيلو زفتنو مقدم علتي أوكي معرف كلتان حجيت عمجل مريا كان معرف حدا كسا قصرت شعب تزلع بخمي مقديو نقول سلامون عقابت كركب فتينو أنا بالبايلو مبارسي بتحواس كفتنا كأمو بح يبلكا بلكو حجي مجمري أنت غيرو عم مدرسي اسكي اكسبيريمنت خقبري اسكي عقابت زركبولو مقد خنادي لسي للباين تخقبري كحقو سيلو حجي كحقو سوز وصلو مقد نرايو مجمري نسحا عشناتيخا تحواسكا انتي تتكم بلكو انتي غيرو مسلكو كسحق جميرو اسكي بسحق سي عقابت يركب يخوني له سي سحق كسحق جميرو مالتي انتي يقول له انتي مسلكم انتي يقول لك نسحق كل جزي السحق تخل يا كل جزي السحق تخل هاي تخلني يا انتي ما تسكا مونغو زي سحق قناتات مدر انتي تقبر تمسألك مالتي حجي تاي تخوني مالت عقابت كاب سحاق تراي دا سحاق تراي مدرخ تنبر سلازي تخل تعقابت انتي كترخبو هاي تخلني خا اتصليلو دما انتايلو رايا انا بالبايلو نتدكسب بمحلتات هيوتو ما بتاعت سماي كغبرو وزغبوم سناي كسازري لبي بتبابنا مرحنس نسغاي وين خيكلو ندنقرنا خا كحزا حسبكو كاليت زفتنا دما كحقوس يلو زفتنا لا دما وين انتاي بمغبار بمستاي مالتي حسكي وين الناس تخوخ اسكي عقابت دوركب خوني نفتينو انتاي قد رخيو حجي كقبر كله بتباب قبل كله تبابي كي حدو كونا يلي ازفتنو زلو عقابت خركبينو سالسيت زفتنا مقدد مان رايا عبيت ايو قبركو عبايتي ناي اسرحكو اتخلت وينتات ناي تخلكو اذا عبيت ايو مقبار نقول سلامون عبيت ايوتات زغبره بزح اتخلت وين زنبرو ازيو حفتام زنبره سبايو مالتي سالسيت زفتنا لا مقدد مانتا حفتي مالتي ملات باولوس معرف شمونتا وزرع 10 شمونتا مسكرنا بزعبا زام درزيها حواريا باولوسون دقيمو تزاريونا له مالتي 10 شمونتا ليلكم وزرع 10 قلت نورد نبن انتايلو بزولو اتفترت كسا حجي مسانا غينو تايقبرالو كمزس قرقورن قلبلاو كمزا حزون نفلت عنونا أمو حجي بزولو اتفترت بالكله مدرسي قلبلاو حزواس كابز زلاتو نغر وصياس مدحان كتركب انتاي تدللا
ምድሓን ክትረክብ ትደልና ስለዚህ ካብዛ ምድሪ እዚኣ ኣምላኽ ዘይብሉ እንተደኣ ሓደ ሰብ ፂዒሩ ወይ ከዓ ኣምላኽ ዘይብሉ ነገር እንተደኣ ጎዩስ እንታይ ዝረክብ ማለት እዩ ህይወቱ ሰላም የብሉን ወይ ከዓ ዕጋበት የብሉን ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሕጂ ናብ ምዕራፍ 2 ንኸይድ መጽሓፍ መክብብ ምዕራፍ 2 ንጉስ ሰሎሞን ኣብ ምድሪ ዘሎ ነገራት ዝፈተኖ ዕጋበት ክረክብ ኢሉ ዝፈተኖ መገዲ ማለት እዩ ኦኬ ምዕራፍ 2 ሕጂ እታ መጀመርያ ካብ ምዕራፍ 1 ክሳብ ቁፅሪ 9 ዘላ ብኸመይ መገዲ እዩ ንጉስ ሰሎሞን ዕጋበት ክረክብ ፈቲኑ ኣነ ብልበይ ኢሉ እምበኣርሲ ብታሕጓስ ክፍትነካ እሞ ባህ ይበልካ በልኩ ሕጂ መጀመርያ እንታይ ገይሩ ኣብ ምድርሲ እስኪ ኤክስፐሪመንት ክገብር እየ እስኪ ዕጋበት ዝረክበሉ መገዲ ኸናዲለሲ ንልበይ እንተኽገብሮ እየ ክሕጉስ እየ ኢሉ ሕጂ ክሕጉሶ ዝወሰደሉ መገዲ ንረኣዮ መጀመርያ ንስሓ ዕሽነት ኢኻ እታሕጓስካ እንታይ ትጠቀም በልክዎ እንታይ ገይሩ መስለኩም ክስሕቕ ጀሚሩ እስኪ ብሰሓቕሲ ዕጋበት ይርከብ ይኸውን ኢሉሲ ሰሓቕ ክስሕቕ ጀሚሩ ማለት እዩ እንታይ ይጎሎ እንታይ መስለኩም እንታይ ይጎለካ ንሰሓቕ ኩሉ ግዜ ክስሕቕ ትኽእል ኢኻ ኩሉ ግዜ ክስሕቕ ትኽእል ኣይትኽእልን ኢኻ እንታይ ይመፀካ ሞንጎ ዘይስሕቕ ኩነታት ምድሪ እንታይ ትገብር ተምፀልካ ማለት ሕጂ እንታይ ትኸውን ኢኻ ማለት ዕጋበት ካብ ሰሓቕ ጥራይ እንዳሰሓቕካ ጥራይ ኣብ ምድሪ ክትነብር ስለዘይትኽእል ትዕጋበት እንታይ ክትረኽቦ ኣይትኽእልን ኢኻ ቅፅል ኢሉ ድማ እንታይ ኢሉ ንራእያ ኣነ ብልበይ ኢሉ ነቲ ደቂ ሰብ ብመዓልትታት ህይወቶም ኣብ ትሕቲ ሰማይ ክገብርዎ ዝግብኦም ሰናይ ክሳዕ ዝርኢ ልበይ ብጥበብ እናመርሓንስ ንስጋይ ወይ ንኸይከልኦ ንድንቁርና ከዓ ክሕዛ ሓሰብኩ ካልእቲ ዝፈተና ድማ ክሕጎስ ኢሉ ዝፈተነላ ድማ ወይኒ እንታይ ብምግባር ብምስታይ ማለት እዩ ሕዝኪ ወይኒ እንዳሰተኹ ከዓ እስኪ ዕጋበት ዶ ረክብ ክኸውን ኢሉ ፈቲኑ እንታይ ግን ረኺቡ ሕጂ ክገብር ከሎ ብጥበብ ክብል ከሎ ጥበበይ ከይሓደ ኮነ ኢለ ዝፍትኖ ዘለኹ ዕጋበት ንኽረክብ ኢሉ ሳልሰይቲ ዝፈተና መገዲ ድማ ንረኣያ ዓበይቲ ዕዮ ገበርኩ ኣባይቲ ንኣይ ኣስራሕኩ ኣታኽልቲ ወይንታት ንኣይ ተኸልኩ እዚ ዓበይቲ ዕዮ ምግባር ንጉስ ሰሎሞን ዓበይቲ ዕዮታት ዝገበረ ብዙሕ ኣታኽልቲ ወይኒ ዝነበሮ ኣዝዩ ሃፍታም ዝነበረ ሰብኣይ እዩ ማለት እዩ ሳልሰይቲ ዝፈተነላ መገዲ ድማ እንታይ ሃፍቲ ማለት እዩ ወይ ከዓ ዋንነት ናይ ሓደ ንብረት ምዃን ማለት እዩ ታራባይቲ ዝፈተና ድማ ንራእያ ነቲ ኣብ ዱር ዝበቐለ እዋን ምእንቲ ኸስትየሉስ ንኣይ ሓፅቢ ገበርኩ ሕጂ እዚኣ ምስታ ዋንነት ምስታ ሃብቲ ምንታ ማቴርያል ነገር ትኸይድ እያ ማለት እዩ እታ ሻብዒቲ ቁፅሪ 7 ውርድ ምስ በልና ተባዕትዮን ኣንስትዮን ባሮት ዓደቁ ኣብ ቤተይ ተወልዱ ባሮት ከዓ ነበሩኒ ብዙሕ እንስሳ ካብ ናይቶም ቅድመ ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ኩሎም ዝበዝሓ ኣሓን ኣባጊዕን ድማ ነበራኒ ነዚ ንጉስ ሰሎሞን ኣገልገልቲ ከይተረፉ እንታይ ነይሮሞ ባሮት ነይሮሞ ብዙሓት ማለት እዩ ብሩር ወርቂ ናይ ነገስታትን ሃገራትን ከዓ መዝገባት ኣከብኩ ደራፎን ዝደርፋን እቲ ተድላ ደቂ ሰብ ከዓ ብዙሓት ኣንስቲ እውን ገበርኩ ኩሉ እዚ ነገር እዚ ፈቲነ ሕጂ ቁፅሪ 9 ምስ ከለ እንታይ ኢሉ በዛ ዓብዪ ኮንኩ ሓለፋቶም ቅንበይ ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ኩሎም ድማ ንዓበኹ ኸድኩ ጥበበይ እውን ምሳይ ፀንዐት ኢሉ ሕጂ እታ መጀመርያ ዝወሰዳ መገዲ እንታይ ንልቡስ ዘሐጉሶ ዘበለ ኣብ ምድሪ ኣምላኽ ዘይብሉ ማለት እስኪ ኣምላኽ ገዲፈሲ ኣብ ምድሪሲ ንልበይ ዘሐጉሰኒ ነገር እንዳናደኹሲ ክገብር እሞ ብድሕሪኡ እንታይ ክትረክበ ኢሉ ዕጋበት ክረክበ ኢሉ ሕጂ መደምደምታ ክፈላ ከሎ ቁፅሪ 11 እንታይ ኢሉ ሽዑ ነቲ እዳወይ ዝገበረ ኩሉ ዕዮን ንዓይኹ ፃዓር ኩሉ ፃዓር ተመልከትኩዎ ኢሉ ሕጂ ትውፅኢት ማለት እዩ ኖኻ እዚ ኢሉ ኩሉ ከንቱነት ደድሕሪ ንፋስ ምግያይን እዩ ኣብ ትሕቲ ፀሓይሲ ረብሓ የልቦን ሕጂ ዕጋበት ከምፅእ ኢለ ንልበይ ክሕጉስ ፈተንክዎ ኩሉ ዓይነይ ብምርኣይ ድዩ እዝነይ ብምስማዕ ድዩ ወይኒ ብምስታይ ድዩ ከምዚ እንዳበልኩ ፕሌዠር ኦፍ ዘ ሰንስስ ትበሃል
بز عينة زي حاجوس كركب إلى فتينسي قلنا تاي رخبكم حاجوس ويك عجابت أي رخبكم يلو الدحر نفاس مجيايو تاي مالت يا زاد الدحر نفاس مجياي مالت نفاس كم زلوا تفلتر يتفلتر نفاس أجد كوسي الناس نفاس كم زلوا نفلتو نفلتين حاجة بغامي نفلتو يسمعنا حاجة قلني نفاس كن حزون خلينا مس نفاس كن حزون خل عين خلينا أنت يزول زلوا نتي زحبوس نجرسي كتحزو عين خليني خا حجي زحبوس نجر أنس وين ستي إلكا نعملت مقبل تعم تبلع أوكي كحل لك حدا مقبل كحيل إنه لك تبلع مش بلعك تعم مسمعك تعم مستسمعك أنت نجزي أنت يتخو دس بلك بدحري خير بس بلك أنت يتقبل تمليس كان أنت يتخو تتأمي مالتي حجي أنتايو بس خمسة عينات مغنياتي أنت يتقبرني نتي رؤية ويكا عقابت كتركب أيتخلني خاملتي حجي تخلي تزفتنا لما نرايا كانت لما أسكي زخقر فويلو اسكي كالك أخفتن طلبك أخفتني اسكي أمدر زلو طلبسي كفتني طلب مالتي مالتي كمز من فلساف مالتي هاي مالتي اسكي كمز تفلاسفة بقى زلع على تمرتي كمز بتيحي أملاخ زي بولي يزم زلو أبزلع على بوتا بتيحسي انتا كركبي اسكي أقابت كركب كفتني اسكي سرعة سرت غلطان رايا أتدحر نقص ما تسأل تايك كبرينة تدروت تجبري بارسين تبابن نعشناتن دنقرنا كتمت ملس بالكو كلاك تعشناتن دنقرنا كي ترفت حويس الله مالتي زن سلستريون شعوب هم تبرهان كابس أرمات تبلت تباب كاب دنقرنا هم تبلت ريحو أجي تباب حنت بالجالة تان مني نعشنات بلي ساعتا قد رأيو تأبي بابروس وإنتلو عشاقنا بسلمات يمالالس قناها نخلو زباتحهم وداتاس حدا مخانو أستمعلكو أنا ون كمتنا عشا زباتحون عيكا خبتحنيو إلى بلبي بولكون من تايدا عزي تبابن يخو بلبي لما أزون تايلو كانتون ناتيو بالكو يخو حجي بتباب كاسي عقابت كركبي عمدري أملاخ زي بلو كتعببيمو عقابت كركبي لفتينة عشرنا دنقرنا غيرها فتينة إذا كنت تايلو كنتو يلو نمنتهي كنتو يلو كما نمنتهي كنتو يلو مسلكو نعشان نتقبيبن حنتي ترخبو نخلتي أمناي مودعتا نقر الله انتايا نسا موتيا سلازي زتتقاببكا تتقاببكا مريت زصحافكا تتصحافكا زلا على درجة تبصحكا بو عقابات كتركب أيتخلني هم مخنياتهم تاي نزل عالم كتنبر سلازي تخل مونغو من متي فليكا موت بحال متي فليكا سلازي انتايو بتباب نام مدر دما انتاي تقبرنيها عقابات أملاخ زي يقولوا دما عقابات كتركب أيتخلني خايل عرب تاسنسيت زفتنا دما نرايا دحرا قصر 10 شوعته ناي طبب مسرائي زدمدمون تاي كل خنتونه دحر نفاس مجاي سلازخونه ابتعت صحاي زغبر زبله تغبار كفيني مو هيوت صلاق ويلو حجي بطبب استفلاسفكو ነገር ኩልሲ ፈቲኒዮሲ ኣብ መድረሲ እቲ ህይወት ናቱስ ጸልየዮ ይዝምለና ዘለማ ታሳልሴት ዝፈተና ድማ ቁጽር 18 ተጀሚርና ማለት እዩ ነቲ ብድሕሪ ዝመጽእ ሰብ ከሓድገሉ እሞ ነቲ ኣብ ትሕቲ ፀሓይ ዝዓየኹ ኩሉ እዮ ይጸላቁ ትሪዋላ ነው ሳልሴት ዝፈተና ድማ እዮ ወይ ከዓ ኣብዚ ዓዲ ወርቅ ንብሎ ጻዕሪ ስራሕ ማለት እዩ ስራሕ ከኣጊርኻ ምድርስኪ እና ስራሕኩሲ ተኽገብረ ዕጋበት ክረክብ ኢሉ ከዓ ፈቲኑ ሕጂ ቀፂሉ ዝኩሉ ክተንብብዎ ትኽእሉ ኢኹም ኣብ ታሕቲ ቁፅሪ 10 ስለዚ ምንስ ኢለ ብዛዕባ ኣብ ትሕቲ ፀሓይ ዝፀዓር ኩሉ ዘበለ ፃዕሪ ንልበይ ተስፋ እንታይ ገበርኩ ኣቑረፅኩ እንሆ ብጥበብን ብፍልጠትን ብብልሓትን ዝፀዓረ ሰብ ኣሎ ግናኸ ንዘይደኸመሉ ሰብ እዩ ዘውርሶ እዚ እውን ከንቱነትን ዓብይ ወፅዓን ይበልኩ ሕጂ ናይ እዮ ሽግር ድማ እንታይ ፅዒርካ ዓይኻ ንኣብነት ሓደ ነገር ትገብር ገዛ ትገብር ንብረት ትገብር ከምዚ ከምትን ትገብር ሓቀ ግን እንታይ ትገብር ነቲ ንብረትካ ሒዝካዮ ትኸይድ ኢኻ
ኣይትኸይኒ ኣነ መን ኢኻ ተወርሶ ኢሉ ካልእ ሰብ መፂስ ይወስዶት ንብረትካ ስለዚስ ወፃኢ ኢሉ ዝኩሉ ደኺምካሲ ኣምላኽ ይብልካ ግን ደኺምካ ጎይኻስ ንመንገዲ ይፍካሉ ትኸይድ ካልእ ሰብ ይወርሶ ኢሉ ሕጂ ቀፂሉ ድማ 12 ሰብ በቲ ኣብቲ ፀሓይ ዝፀዓረሉን ልቡ ዝሃቦ ከሎም ኩሉ እንታይ ይረብሑ ኢሉ ለይትን መዓልትን ዝደኸምካሉ ከዕረፍካ ዝደኸምካሉ ኩሉሲ ኣምላኽ ዘይብሉ እንታይ ኢልዎ ከንቱነት ወይ ከዓ ድኻም እዩ ይብለና ኣሎ ዝህውኽ ነገር ኢሉና ኣራይ ሕጂ ኩለን መዓልታቱ ስቃየን እዩ ጓሂዩ ለይቲ እኳ ልቡ ይዓርፍን እዚውን ከንቱነት እዩ ኣራይ ኣሓድ ቁፅሪ 24 ታሳልሰይቲ ኣነ ዝደልያ ዘለኹ ሕጆና ኣቲና ማለት እዩ ንሰብሲ ካብ ምብላዕን ምስታይን ካብቲ ክፅዕር ከሎ ንነፍሱ ባህ ምባልን ዝሓይሽ የብሉን እዚ እውን ካብ ኢድ እግዚኣብሔር ከም ዝኾነ ይኹን ኣብዘን ቅድሚ ሕጂ ዝነበረ እግዚኣብሔር ዝብል ቃል ኢና ዲና ኣይረኣና ምሽ ሕጂ ምስ እግዚኣብሔር ምስትኸውን ግን ምስ እግዚአብሔር ምስትሰማማዕ ግን ምስ እግዚአብሔር ምስትርዕም ምስ እግዚአብሔር ምትፈርህ ግን ሽዑ እንታይ ኢሉ እግዚአብሔር እንታይ ይበቃ ኣብ ምድሪ ዘሎ ነገራት ይበቃ አይዋ ቁጥር 15 ካባይ ኣብሊፁ ዝበልዐን ባህ ዝበሎን መን ኣሎ ነቲ ባህ ዘብሎ ሰብሲ ንመን ማለት እዩ ነቲ ባህ ዘብሎ ሰብ መን ሓደ ሰብ ንእግዚአብሔር ባህ ከብሎ ከሎ እግዚአብሔር ታይቦ ጥበብን ፍልጠትን ሓጎስን ይቦ ይሞ ሕጂ ኣጋበት ትመጽእ ማለት እዩ ሕጂ ኣጋበት ካብ ነገራት ተምጾ ኣይኮነን ኣጋበት ከይድካ ሰሪሕካ ጽዒርካ ተምጾ ነገር ኣይኮነን ኣጋበት ካብ መን ኢኻ ተቐበሎ ኢልና ካብ ኢድ እግዚአብሔር እንታይ ምስትገብር ንእግዚአብሔር እንታይ ምስተብሎ ባህ ምስተብሎ ሕጂ ንእግዚአብሔር ባህ ተብሎ በኸመይ መገዲ ንእግዚአብሔር ባህ ተብሎ በኸመይ መገዲ ንእግዚአብሔር ባህ ዘብሎ ነገር ኣብ ምዕራፍ 12 ከይድና ሕጂ ማለት እዩ ምዕራፍ 12 ናይ መወዳእታ ቁጥሪ 13 መግብብ ማለት እዩ መፈጸምታ ኩሉ ነገር ኩሉ እቲ ነገር ንስማዕ እዚ ናይ ሰብ ኩለንተና እዩ እሞ ንኣምላኽ እንታይ ግበሮ ፍርሃዩ ንትእዛዛቱ እውን ሓልዉ ኣምላኽሲ ንኩሉ ግብርን ንሕቡእ ነገርን ዘበለ ሰናይ ኮነ ወይስ እኩይ ኣብ ፍርዲ ከምጾ እዩ ንእግዚአብሔር ባህ ምባል እንታይ ማለት ኢልና ንእግዚአብሔር ምፍራህን እንታይ ትእዛዙ ምሕላው እታ ናይ መወዳእታ ነገር እዚኣ ሕጂ ወዲ ሰብ ብነገራት ክዓግብ ኣይክእልን እዩ ነገራት ክዕግብዎ ኣይክእሉን እዮም ንምንታይ ኢሉና ነገራት ክዕግብዎ ዘይክእሉ ሓደ እቲ ዝነገር እቲ ንኣብነት ሕጂ ሃብቲ ጥራይ ሒዙ ሰብ ኣምላኽ ዘይብሉ እንተዳያ ኮይኑ ንምንታይ ክዓግብ ዘይክእል ኢሉና ንመን ዘሕልፈሉ እቲ ሃብቲ ሒዝዎ ስለ ዘይክእል ሞት ዝበሃል መፅእ ይፈልየሞ ትዕጋበት የብሉን ኢልና ሕጂ ኣነ ንስኻትኩምን ሕጂ ክመፅእ ደልየ ዘለኹ ማለት እዩ ንሕና ኣመንቲ ኢና ክንሕጎስ ይግብአና ሓደ ንመን ኣምላኽ ሒዝና ኢና ንሕጎስ ዘለና ሓቀይ ኣምላኽ እንዳፈራህና ኣምላኽ ደስ ንኣምላኽ እንዳሓጎስና ከምዚ እንዳምልኽና ኢና ንገብር ግን ሓንቲ ሽፍት ዝገበረት ዘላ ኮይና ተሰሚዓትና ማለት እዩ እንታይ እያ እንተዳ ኢልኩም እቲ ቀዲምናያ ዘለና ብሂወትናስ መን እዩ ሕጂ ዕጋበት ክህበና ዝኽእልሲ መን ኢልና ቀዲምና ያለና ተሓቶልና ሕጂ ሰሎሙን ማቴርያል ነገር ኣይሃለኹም ኣይበለን ሰሎሙን ሃብቲ ኣይሃለኹም ኣይበለን ሰሎሙን እንታይ ንብረት ኣይሃለኹም ኣይበለን ግን እንታይ ኢሉ ብኡ ዕጋበት ዘይኮንኩም ትረኽብሉስ መጀመርያ እንታይ ክትገብሩ ኣለኩም ንእግዚአብሔር ምስ ፈራሕኩሙ ንእግዚአብሔር ምስ ተኣዘዝኩሙ ንእግዚአብሔር ባህ ምስ ኣበልኩሙ ብድሕሪት ክገብር እግዚአብሔር ውህበት ክህበኩም እዩ ዕጋበት ካብኡ ኢኹም ትረኽብዎ ስለዚ እቲ መጀመርያ ክግበር ዘለዎ ሲ ዳሓራይ ትግበሩ ዝብለና ዘሎ ሰሎሙን ማለት እዩ ሪኢኹም እቲ መጀመርያ ክግበር ዘለዎ ኩላትና ኣብዚኣ መቸን እንድዒ ሕጂ እንታይ ኢልዎም ኣብ ምዕራፍ 4 ናይ ዕጋበት ትርጉም ኣዋኸልና ኣብዚኣ ክመስታይና ማለት እዩ እንታይ ኢልዎም ቁፅሪ 10
دقيم سقط حسب لي حدش هيوت حجس لزرخكم بقويتا بزح حبوس الله زي سلتكم دا خوينهم بر قدم كا حسيبكم نيركم أنس بتزلوني أخلن مبال تماهير مو حجي عقابت مالت ترغم تاي مالتي يا أخلني مبال بمهار مالتي يا أخلن مبال كخمير كحاتمصو تماهير كحاتمصو مسخا يفترن يا أخلن مبال تاير كحاتمصو تماهير كا حجي تماهير كا أمي جري تماهير الوم رأيا سينس لزلو يكون كون زبل زلو تحت مبال تايقبري يفلت حلفن ترفن يفلتي صقابن تميتن مسترفو مهلاون سئنتن عب كلن بخلن لمودي حارتاينو هاللويا بتي حيل الهبني نخلو أخولي حجنتاي زبلاتنا زلو باولوس عقابتايسي بخون أكونا تاتستا مسرت يكونن كسئن كلخو عقوبي كركب كلخو عقوبي كتأم كلخو عقوبي حركة مش حكي كتسقب كله دما عقوبة انت خوين عقوب كوين انت خوين عقوب كوين يسوع كريستوس انتايلو حيلي سلا ذهبني يو حجي تعقابت انتاي قبركا بخونتات يكون كانت مرح مالتي حجي باولوس بخونتات كم زي مرح كلاتنا ويكا مبزحتنا تخبدنا على التزاريب له قرب بقدمي أسألهم قد سلابلو ملان باولوس نفسه فيليبي 4 آلات إذن 4 آلات كبير الزخير السبب تولو قويتاي مسكن إكزابير يبارك إذن 4 آلات حيالات كالات انتهيلو مسلكو قدامي إذا ملان باولوس نفسه فيليبي مراف حدا وزر أسران حدا مسكننا ناي قدامي تقال قالاي هيوتي سارسايك كريستوس إذن 4 آلات ناي هيوتي كريستوس يزبلسا فتسمون كريستوس هيوتو زهابسا 75 ميتاو زهابسا ناي كريستوس هيوتي يقبل أيكالينيو 80% انتهي بكالا هيوتكا ناي كريستوس هيوتي يقبل أيكالينيو كان مالتي مسلكو لعلي كل زريو قدامين هيوتي يزغزو فتسيمن لعلن تحتن نخالق زي بلولو كسئن كلخو نكريستوس يواتي كركب كلخو كريستوس يواتي كتأم كلخو كريستوس يواتي كتأقب كلخو كريستوس يواتي شمال كزبطنو كلو زقر معينات يوم كوكيرونو كلاي كورنتوس مراف 10 حلقة بسران 4 جنبير كاتن بيبكاسي كفر كسندد مركب كتسبر النخلا كل سي من هيوتي كريستوس هيوتي ريهم حجي 100 هيوتي سي من يزلو كريستوس إزس لزخوني عقابت رخيبة يزم زلو أمعراف 4 خيب مسبرناسي سلازي سأنكو سلا زرخبكو أيقونات عقابت رخيبة يو إذا خا معاسي كمي جري رخيبة يو مساي تفتيرو أيقونات انتاي تماهيري تموكيري يو حدا أوان تاكوين نيري سيئنا نيري حدا أوان كتاكوين نيري رخيبة نيري كن نمن حيزي إزغلو عقابت كركب كيليلونا يا أخلن مبال تماهيري زبلنا تاترغما يا أخلن مبال مالت كالي أيلين نيو مالت يا تاترغما بقى من يزليني كريستوس يزليني مبال مالتي كالي سي نهيوتي أيغزوني حجي نعهدكم مغلاتنا تشالنج قبركم دلي حدا سب كاباناس نعي كريستوس هيوتي دفيرو خزارب زقن سبان كومنتيلو زابير يبارخ زابير تمسكن يكون نمتاي مسلكم ناي ساعات كيزي خايز فتشو معرف مكتوب معرف 3 مصحف سلازينا صنع حجي كاين ينبر معرف 3 مسكرنا نخلو كيزي يلو يلنا حكي حجي ناي كيزي خاخونتات لكعيو كندي برسنت نجزابي كريستوس تجزو كندي برسنت سي نجزي خاص عتس كريستوس يبكايو الله حتى أرسومن سي هيتسرح يلولي نوصلو أي بلا سرح لك مش تبو سرح لك عيو يتعيي بلا قل أولش تخا ناي تصلوت كيزي خا ناي ملخو كيزي خا ناي زابير زخبرو له كيزي خاص عمد تزدمرا ناي نزي خونتات كاسي
مستين عالم تتعرض تقويهم نكريستوس تقلقلو زلها أنت تتمرسي أين يمزل دائما الله خوانا أنا في الخزارة بزغد كلاتنا أوينا زلنا حجي نهو خمتي إجزابير زدل زلنا مجمريا سن إجزابير نفرعيو مجمريا نكريستوس نقدمومو دحار بدحري زلو كله إجزابير ندافتو ويزخيد انتايلو نكريستوس نإجزابير بسفرح كايو نإجزابير بحما سبر كايس انتايلو نسرما وهبتي بكا حرقات تزبكا انتايلو فلتات حرقات تزبكا انتايلو أجابتي بكا حجي تحطو زلا كاليت زلا نقداميت غيرنا يا خي نخول أجابت كركبينا بزن سعر نقوي كريستوس كأبزي ونزيفنا يا خي نقولو حجي زي أبتعم تسكفن الله مالتي مغنياتوسي لأن كلاتنا كان تشالنج تخوننا موزيا رأسنا نفتشو بعلنا هنا حكي أنا حجي لنفسي حتى خلص بحكس لكريستوسي هيوتيسي إلى سكزارة بخير